السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ غضنفر عباس حاضر ہے راجدھانی دی کہانی گھن کے۔ سفر کریندے پئے ہیں اسلام آباد دا، تے نال نال تہاکوں حال حویلہ وی ݙیندے ہیں، راجدھانی دی کہانی وی ݙسیندے ڄلدے ہیں۔ راجدھانی دے وچ مذاکرات دی کہانی چلدی پئی ہے، تے نال نال چلدا پئے وے، اللہ تعالیٰ بھلا کرے، خان صاحب the case. اڄ 190 ملین کیس جیڑھا ہے، اوندی سماعت دے وچ حتمی دلائل منگ گھدے ڳئن عمران خان صاحب دے وکیلیں دے کولوں۔ اڄ عمران خان صاحب دے وکیل جیڑھا ہے، حتمی دلائل ݙیسن، اوندے بعد جج صاحب جیڑھا ہے، فیصلہ کر ݙیسن کیس the. اے ساری اپڈیٹ ݙینہہ کوں ݙیسوں تہاکوں۔ جیڑھی ٻی خبر کل شام کوں اہم خبر ہئی، او ہئی وفاقی کابینہ دا اجلاس۔ ذکر میں کیتا ہئی رات، وفاقی کابینہ جیڑھا ہے، کل کوڈ آف کریمنل پروسیجر ترمیمی بل 2024 پارلیمنٹ اچ پیش کرݨ دی منظوری ݙے ݙتی ہے۔ اوں ترمیمی بل دے تحت ایف I R درج کرݨ دا نظام جیڑھا ہے، او آسان بݨا ݙتا ڳئے، دعویٰ کیتے حکومت نے۔ ملزم نال تفتیش واسطے پولیس افسر جدید ٹیکنالوجی تے مبنی آلات تے فارنزک دا جیڑھا طریقہ کار ہے، او وی استعمال کر سڳسی۔ گواہیں دے آڈیو ویڈیو بیانات ریکارڈ کروائے ونڄ سڳسن۔ خواتین، 12 سال توں گھٹ تے 70 سال توں زیادہ عمراں دے جیڑھے مرد ہن، جسمانی تے ذہنی معذوری دا شکار افراد اپݨی سہولت دی جاہ دے اتے بیان ریکارڈ کروا سڳسن۔ ٹرائل کورٹ مقدمے دی سماعت 15 ݙینہہ دے اندر کریسی۔ اپیلیٹ کورٹ کہیں وی اپیل تے 6 ماہ توں 1 سال دے اندر فیصلہ سݨاوݨ دی پابند ہوسی۔ پولیس تفتیش وچ بے گناہی تے ڈسچارج رپورٹ دی تیاری دی صورت وچ ملزم ضمانت دا حقدار تھیسی۔ کابینہ وزارت داخلہ دی سفارش تے نیشنل رجسٹریشن تے bio matric policy frame work 2024 دی منظوری وی ݙے ݙتی ہے۔ وزارت قانون و انصاف دی سفارش تے انٹلیکچوئل پراپرٹی ٹریبونل کوئٹہ دے قیام دی منظوری، ضلع اپر کوہستان، ضلع لوئر کوہستان تے ضلع کولائی پالس کوہستان دی پشاور، معاف کریسو، پشاور الیکٹرک سپلائی کمپنی توں ہزارہ الیکٹرک پاور کمپنی کوں منتقل کرݨ دی منظوری ݙے ݙتی۔ یعنی کہ جیڑھے ترے ضلعے ہن، اے پشاور توں گھن کے ہزارہ پاور الیکٹرک سپلائی کمپنی کوں ݙے ݙتے ویسن۔ اسلام آباد کیپیٹل ٹیریٹری دی حدود اچ نکاح نامے اچ ختم نبوت دے حلف دی شق شامل کرݨ دی منظوری وی ݙے ݙتی ڳئی ہے۔ اے اہم منظوریاں ہن جیڑھیاں کل وفاقی کابینہ دے اجلاس دے وچ ݙتیاں ڳئن۔ ایں توں علاوہ مذاکرات دی ڳالھ چلدی پئی ہے۔ مذاکرات دے حوالے نال ٻہوں سارے بیانات کل پارلیمنٹ دے وچ وی آئن تے رات ٹی وی چینلز دے وچ وی مختلف لیڈریں نے ڳالھ مہاڑ کیتی ہے کہ مذاکرات دا کیا بݨسی۔ رات جیڑھا ہے، فواد چوہدری صاحب نے وی ہک ٹی وی پروگرام وچ آکھیے کہ مذاکرات کیتے ضروری ہے کہ خان صاحب دا جیڑھا ٹویٹر ہینڈل ہے، او پاکستان منتقل تھیوݨا چاہیدے، کیونکہ پاکستان توں ٻاہر جیڑھے لوگ عمران خان صاحب دا ٹویٹر ہینڈل استعمال کریندے پئن، او اتھاں زبان و بیان دا یا بیانیہ دا ایویں آکھو خیال نہیں پئے رکھدے اور ٻہوں ساری سخت زبان استعمال تھی ویندی ہے، جیندی وجہ توں مذاکرات دی ڳالھ مہاڑ اڳوں تے نہیں ودھدی۔ تے شیر افضل مروت وی ڳالھ کیتی ہے کل۔ کل اپݨے قومی اسمبلی دے خطاب دے وچ انہاں نے اپݨی ہک لحاظ نال صوبائی حکومت تے وی کڑی تنقید کیتی ہے کہ اتھاں جیڑھے امن امان دے حالات ہن، انتہائی خراب ہن۔ انہاں دے اپݨے ضلع لکی مروت دے وچ طالبان موجود ہن، او اتھاں خود اپݨے حلقے اچ نہیں ونڄ سڳدے۔ اے اعتراف کل انہاں نے قومی اسمبلی دے اجلاس اچ کیتے۔ تے شیر افضل مروت جیڑھا ہے، اے ڳالھ وی کیتی ہے جو خواجہ آصف دی اے تجویز جیڑھی ہے، انتہائی معقول ہے کہ ساکوں اپݨا انداز دھیما کرݨا پوسی۔ منینداں جو ٹرولنگ تے بیہودگی دی وجہ نال اساں اتھاں پہنچے ہیں جتھاں نفرتیں دا رخ افراد توں ودھ کے اداریاں دی طرف تھی ڳئے۔ لوک جیڑھا ہے ہݨ فرد وچ تے نفرت دے نال نال ادارے نال وی متنفر تھیندے ویندن۔ اے معاملہ ٹھیک کائنی، ساکوں انہاں حالات دے اتے، انہاں معاملات دے اتے نظر ثانی کرݨی پوسی۔ تنقید دا رخ ظاہر ہے، لوک جیڑھے ماضی وچ وی سیاستدان اگر تنقید کریندے ہن تو اداریاں وچ موجود افراد دے اتے ناں گھن کے تنقید کیتی ویندی ہے، نہ کہ پورے ادارے کوں مطعون کیتا ویندا یا پورے ادارے دے اتے تبرا کیتا ویندا، جیویں اڄ کل سوشل میڈیا تے پاکستان تحریک انصاف نال وابستہ یا پاکستان تحریک انصاف نال وابستگی دا دعویٰ رکھݨ والے لوگ جیڑھا ہے کریندے پئن۔ اے ہک خطرناک صورتحال ہے۔ اے ڳالھیں جیڑھا ہن، اللہ تعالیٰ بھلا کرے، سامݨے آئن۔ ایں توں علاوہ خواجہ سعد رفیق نے وی اڄ بیان ݙتا ہوئے، جیڑھا خاص طور دے اتے مذاکرات دے حوالے نال ہا۔ انہاں نے وی خوش آئند قرار ݙتے جو کجھ لوگ جیڑھے ڳالھیں کریندے پئن، خاص طور دے اتے مذاکرات تھیوݨے چاہیدن۔ حکومت وی ایں معاملے دے اتے جیڑھا ہے اپݨی ٹیم کوں، اپݨے لوگیں کوں تھوڑا جیہاں کنٹرول کیتے تے پاکستان تحریک انصاف وی جیڑھا ہے، انہاں دے لوگ وی جیڑھے ہن، ہݨ مذاکرات دے حوالے نال ڳالھیں تھیوݨ پئے ڳئن تے اے ڳالھ وی تھیوݨ پئے ڳئی ہے کہ سپیکر صاحب کوں کمیٹی بݨاوݨی چاہیدی ہے اور کمیٹی دے وچ جیڑھا ہے ونڄ کے ڳالھ مہاڑ دا سلسلہ شروع تھیوݨا چاہیدے۔ ݙیکھو، اے ہݨ مذاکرات دی ڳالھ اڄ کتھوں ٹردی ہے تے کتھاں ویندی ہے۔ تے نال مولانا فضل الرحمان دا جیڑھا معاملہ مدارس بل دا ہے، انہاں نے وی چتاوݨی ݙتی ہوئی ہے حکومت کوں کہ ایکٹ بݨ چکے مدارس بل، تے حکومت فوری طور دے اتے جیڑھا ہے گزٹ نوٹیفکیشن جاری کرے۔ ݙوجھے پاسوں مولانا حافظ طاہر اشرفی صاحب جیڑھے ہن، انہاں نے وی ہک قسم دی چتاوݨی ݙتی ہے کہ یہ ساݙا جیڑھا مدارس ہن، 18600 مدرسے، او وزارت تعلیم نال ہی منسلک رہݨے چاہیدن۔ حکومت اگر کوئی مولانا دے آکھݨ تے قانون سازی کریندی ہے تاں کم از کم ساݙے مطالبات کوں وی مد نظر رکھے تے ساری ڳالھ مہاڑ وی سݨی ونڄے، کیونکہ 15 بورڈ ہن جیڑھے دینی مدارس کوں کنٹرول کریندن۔ جیڑھے بورڈ، انہیں وچ پنج بورڈ ہک پاروں ہن تے 10 بورڈ ساݙے ہن۔ حافظ طاہر اشرفی آکھیا جے سارے 10 بورڈیں کوں نظر انداز نہ کیتا ونڄے، سارے جیڑھے سفارشات ہن، سارا جیڑھا مدعا ہے، اوکوں وی مد نظر لازمی رکھیا ونڄے۔ ݙیکھو ہݨ حکومت ایں معاملے دے اتے کیا لائحہ عمل اختیار کریندی ہے۔ اے ساریاں ڳالھیں، اے ساریاں باتیں سامݨے آ ویسن۔ ٻیا وی راجدھانی دے وچ کجھ ہوسی خاص، تاں اوندے بارے چ وی شام کوں تہاکوں ݙسیساں۔ اڄ دی راجدھانی دی کہاݨی ایہا۔ میکوں اجازتاں ݙیو، صرف ہک ریکویسٹ کریساں کہ میݙے ایں ولاگ کوں تساں شیئر لازمی کرݨے۔ اگر تساں یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو، فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو، ٹویٹر تے ݙیہدے ٻیٹھے ہو، انہیں تریہے جاہیں تے شیئر the option موجود ہے۔ فیس بک تے شیئر وی کر سڳدے ہو تساں اپݨی پروفائل تے، اپݨے پیج تے۔ تے اگر تساں یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو، کمنٹ کر سڳدے ہو، لائک کر سڳدے ہو، تے نال لنک چا کے واٹس ایپ گروپ وچ وی پا سڳدے ہو۔ اگر ایکس تے، ٹویٹر تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ٹویٹر تے وی آپشن موجود ہے، تساں ٹویٹر تے ونڄ کے ری پوسٹ کر سڳدے ہو، کوٹ ری ٹویٹ وی کر سڳدے ہو۔ شام کوں ول حاضر تھیساں، شام دی کہاݨی گھن کے۔ اینجھے ویلے اجازتاں ݙیو، رب سوہݨے دے حوالے۔